Îro duyemîn konferansa Kongra Star a Kantona Qamişlo. Êdî dem dema azadiyê ye û hemî bi hêza xwe wek Kongra Star beşdarbûna xwe ji bona ku em misogeriya azadiya Rêber Apo misoger bikin, ji ber ku dem dema azadiyê ye û dagirkeriyê û faşîzmê em bişkînin. Di tevahî herêmê de ya ku xwe aniye rewşa pêdiviya herî bingehî şoreşên demokratîk mecbûrî ne. Feraseta şoreşên pişta xwe tenê didin qewm, netew û gelek ferasetê sedsala bîsta bû û ev paradîgma hatiye derbaskirin. Pergal derfetê xwe yê li sererastkirina reforman zû de winda kiriye. المرأة الكردية ليس فقط في كردستان وإنما في تركيا والشرق الأوسط، وحتى من خلال ثورة روجآفا تعرف على أنها هي التي مهدت الطريق أمام التطورات في العالم. إرادة المرأة التي هي حصيلة الحرية سينجم عنها نتائج اجتماعية وتاريخية عظيمة ومبدعة وخلاقة. من أجل الأراضي المحتلة من قبل العدو عفرين، سركانية، جريسكي، تقام جميع الفعاليات والنشاطات، مسيرات، إلقاء بيانات وإلى آخره. بقيادة المرأة يتم تدريب الشعب كشعب ثوري. سنتين راحت، يعني أول شيء أقول لكم سركفتن، بس هبل من جهة النيابة، يعني صار هالسنتين كل شهر نقدم نفس التقرير، قول إنه النيابة ما عم تتعاون مع بيت المرأة ومع مؤتمر ستار مشان زواج القاصرات والزواج المتعدد والتعدي على المرأة. Bi hezaran jin em karin kom bikin, em karin wan biherikînin. Çi bûyera ku çêdibe, çi daxuyaniya ku çêdibe, çi gomeşê ku çêdibe, bi hezaran jin hene tên herikandin. Pênc heval dibine wekî Koordînasyona Kongra Star Kantona Qamişlo. بروح مقاومة الشعوب الثورية. بروح مقاومة الشعوب الثورية. ولأجل بناء نظام الأمة الديمقراطية. ولأجل بناء نظام الأمة الديمقراطية. بداية من أجل القائد. بداية من أجل القائد. من أجل النضال والمقاومة. من أجل النضال والمقاومة. من أجل شهداء ثورة الحرية. من أجل شهداء ثورة الحرية. من أجل مقاومة المعتقلين. من أجل مقاومة المعتقلين. من أجل الشعب المناضل. من أجل الشعب المناضل. نعاهد. نعاهد.